هيلو گائز السلام عليڪم اڄ کان اسان سکي رهيا آهيون ٽينس. ٽينس ڇا لاء سکي رهيا آهيون؟ ڇو جو اسان کي انگلش ڳالهائڻي آهي. اسان کي اگر انگلش ڳالهائڻي آهي ته اسان کي ٽينس اچڻ لازمي آهن ۽ اهو ئي اسان اڄ کان اسٽارٽ ڪري رهيا آهيون. اگر اوهان کي مڪمل ٽينس کپن ته اسان جي هن چينل کي هينئر ئي سبسڪرائب ڪريو ۽ اسان جي بيل آئيڪن وارو جيڪو بٽڻ آهي انهي تي به ڪلڪ ڪريو تاڪه اسان جي نيڪسٽ اچڻ واري ويڊيو جو نوٽيفڪيشن اوهان کي ملي سگهي. اڄ اسٽارٽ ڪريون ٿا پارٽ ون کان جتي اسان پڙهنداسين پريزنٽ سمپل ٽينس. انهي کان پوء پريزنٽ به ٿئي ٿو، پاسٽ به ٿئي ٿو، فيوچر به ٿئي ٿو. اهو اوهان پوئين ويڊيو ۾ سکي آيا آهيو. هاڻ اسٽارٽ ڪريون ٿا پريزنٽ سمپل ٽينس کان ليڪن انهي کان پهريان آئون ٻڌائڻ چاهيان ٿو ته اوهان کي ٽينس سکڻا ڇا لاء آهن. اگر اوهان کي انگلش ڳالهائڻي آ، ڪمپليٽ ڳالهائڻي آ، ڪنهن سان ٽاڪنگ ڪرڻي آ، اوهان کي ڪٿي به اسپيچ ڪرڻي آ، ته اوهان کي ٽينس اچڻ لازمي آهي. ٽينس ڇا ڪندو آهي؟ اسان کي صحيح الفاظ کي صحيح جڳهه تي لڳائڻ ۾ مدد ڪري ٿو. ڪيئن ته مون وٽ ڪٿي ورب استعمال ٿئي پيو، ڪٿي آبجيڪٽ پيو ٿئي، ڪٿي سبجيڪٽ پيو ٿئي ۽ ڪٿي ايڪسٽينشن استعمال ٿي رهيو آهي. اهو سڀ اسان ٽينس جي مدد سان ئي سکي سگهون ٿا. ۽ ٽينس گهڻا آهن؟ ٽي. پر پريزنٽ، پاسٽ، فيوچر. هاڻ اهي ٽنهي کي سکڻ کان پوء اوهان انگلش ڪمپليٽ ڳالهائي سگهو ٿا. ليڪن شرط هي آ ته اوهان کي ڪيترن ئي لفظن جي معنيٰ اچڻ گهرجي. هاڻ اسٽارٽ ڪريون ٿا پنهنجي ڪورس کي پنهنجي ليڪچر کي پارٽ ون کان. پريزنٽ سمپل ٽينس، سنڌي ۾ سڃاڻپ ڪنهن به جملي جي آخر ۾ ٿو، ٿا، ٿيون وغيره اچي ته اسان چونداسين هي پريزنٽ ۽ سمپل ٽينس جو جملو آهي. اسان کي اهو معلوم هئڻ کپي ته ڪهڙو جملو ڪهڙي ٽينس جو آهي. اسان انهي لاء اسان ڇا ڪنداسين سنڌي ۾ هي سڃاڻپ آهي ته ڪو به جملو اگر ختم ٿي رهيو آهي ڇا تي ٿو، ته، ٿا، ته، ٿيون يعني ڪه ٿي واري لفظ سان ختم ٿي رهيو آهي ته اسان سمجهنداسين هي ڇا جو جملو آهي پريزنٽ انڊيفينائيٽ ٽينس جو جملو آهي. ٺيڪ آهي. هاڻ انهي جو ڪجهه مثال ڏيون ٿا تاڪه اوهان سمجهي سگهو. آئون اسڪول وڃان ٿو. هتي ڏسو آئون اسڪول وڃان ٿو، اڃان ٿو لکي ڇڏيو آهي سوري وڃان ٿو. هي خط لکي ٿو. اهي ڪرڪيٽ کيڏين ٿا. هي ڇا آهن؟ پريزنٽ سمپل ٽينس جا جملا آهن. اڇا انهي کي انگلش ۾ ڪيئن سڃاڻي سگهون ٿا؟ انگلش ۾ سڃاڻپ لاء وري هي آ ته پهرين هجي سبجيڪٽ پوء فرسٽ فارم آف ورب هجي انهي کان پوء آبجيڪٽ هجي ته اسان چونداسين هي سمپل ٽينس جو جملو آهي. انهي جا به ڪجهه مثال وٺو ليڪن انهي کان پهرين آئون اهو ٻڌايان ته سبجيڪٽ ڇا آهي، ورب ڇا آهي، آبجيڪٽ ڇا آهي. سبجيڪٽ اسين چوندا آهيون ڪم ڪرڻ واري کي جيڪو ڪم ڪري رهيو هجي اهو ڇا آهي سبجيڪٽ آهي. آبجيڪٽ ورب ڇا آهي؟ ورب چوندا آهيون ڪو به ڪم. اڇا ڪو به ڪم هجي انهي کي اسين ڇا چوندا آهيون؟ هي آهي ورب. آبجيڪٽ ڇا آهي؟ آبجيڪٽ اسين چوندا آهيون ڪم جنهن تي ڪم هجي. اڇا ڪم ڇا تي ٿي رهيو آهي انهي کي اسين چوندا آهيون آبجيڪٽ. چلو مثال ڏيون ٿا. آئي ڪيچ ا بال. هتي ڪيچ ڪرڻ وارو ڪير آهي؟ ڪيچ ڪرڻ وارو آهي آئي. آئي يعني ڪه ڪم ڪرڻ وارو ڪير آهي؟ سبجيڪٽ. اڇا قائد ڇا پيو ڪري؟ بال. اڇا ڪم ڇا تي ٿي رهيو آهي؟ بال تي. بال ڇا آهي؟ آبجيڪٽ. بال کي ڇا پيو ڪري؟ اڇلائي پيو، ڪيچ پيو ڪري، جهلي پيو. هتي بال کي ڪيچ ڪري رهيو آهي ته ان جو ڪم ڇا ٿيو؟ ڪرڻ. ڪيچ ڪرڻ آ ته هتي ڪيچ ٿي ويو ورب. هاڻ اوهان ائين مثال ڏئي وٺو يعني ڪي جنهن لفظ جي سنڌي ۾ آخر ۾ ڙي اچي ته انهي کي اسين ورب چوندا آهيون. ڪيچ ڪرڻ، ڪيچ جهپڻ. اڇلائڻ، کائڻ، پيئڻ، اٿڻ، ويهڻ، سمهڻ، ڙي اچي پيو اکر جي مهل انهي کي اسين چونداسون ورب. اڳتي وڌون ٿا. اوهان کي هڪ ڳالهه نوٽ ڪرڻي آهي ته اگر سبجيڪٽ ۾ هي هجي، شي هجي، it هجي يا ڪو نالو هجي ته اسان ورب ۾ ايس يا اي ايس جو اضافو ڪنداسين. ڪيئن اضافو ڪنداسين؟ لائيڪ ڪريو ته آئي ميڪ ٽي آئون ٽي ٺاهيان ٿو. هتي آئي آ سبجيڪٽ ۾ ته اسين ميڪ ورب آ ان ۾ ڪو به اضافو ناهي ڪيو. هي اچي وڃي ته اسين ميڪس ۾ ايس جو اضافو ڪيوسين. اميد ڪران ٿو ته اوهان کي هي ڪليئر ٿي ويو هوندو ته ڪٿي اوهان کي ايس ڏيڻو آ ڪٿي اوهان کي ايس ناهي ڏيڻو. ايس هميشه اوهان کي ورب ۾ ئي ڏيڻو آهي نه ڪي آبجيڪٽ ۾. آبجيڪٽ ۾ اوهان کي ايس ناهي اضافو ناهي ڪرڻو. آبجيڪٽ سيم رهندو ليڪن جيڪو ورب آ انهي ۾ اوهان کي ايس يا اي ايس جو اضافو ڪرڻو آهي. هاڻ افرميٽو کان اسٽارٽ ڪريون ٿا. افرميٽو چوندا آهن هاڪاري ڪم. اهي ڪم جيڪي هاڪاري هجن. انهي لاء اسين افرميٽو استعمال ڪندا آهيون. افرميٽو جو فارمولو ڇا آهي؟ فارميشن ڇا آهي؟ اهو آهي subject plus first form of verb plus object. هي ان جي فارميشن آهي يعني ڪي پهرين سبجيڪٽ هجي پوء فرسٽ فارم آف ورب هجي اينڊ then last object. انهي جا ڪجهه مثال ڏيون ٿا انهي ۾ اسين سمجهڻ جي ڪوشش ڪريون ٿا. The sun rises every morning سورج ڇا آهي هر صبح جو اڀرندو آهي. هتي ڇا آهي سن سن يعني ڪي سورج سج سج ڇا پيو ٿئي رائز اڀري پيو. اڇا سج ڇا آهي سنگيولر آهي هڪ نالو آهي انهي لاء اسين هتي رائزز ڪيوسين. هتي نه ته هي رائز ٿئي ها هتي ٻيو ڪو نالو هجي ها پليورل هجي ها هتي رائز ڪريون ها. هتي ڇا آهي سن سنگيولر نالو آهي انهي لاء اسين رائزز ڪيوسين. سن ڇا آهي سبجيڪٽ آهي رائزز ورب آهي ۽ ايوري مارننگ ڇا ٿي ويو هي ٿي ويو آبجيڪٽ. اڇا Wali lives in the Antarctica Wali ڇا آهي انٽارڪٽي مان انٽارڪٽي ۾ رهي ٿو ولي هڪ نالو آهي هڪ نيم آهي انهي لاء اسين ڇا ڪنداسين لاء ليو ۾ اسان ايس جو اضافو ڪنداسين ڊيفينيٽلي هي ڇا آهي ولي ڇا آهي هڪ سنگ پليورل نيم آهي سوري سنگيولر نيم آهي انهي لاء اسين ورب ۾ اضافو ڪيوسين ڪٿي رهي ٿو انٽارڪٽيڪا ۾ رهندو آهي هتي انٽارڪٽيڪا ڇا آهي آبجيڪٽ. اڇا then dogs love playing in water dogs ڇا ڪندا آهن واٽر ۾ کيڏڻ پسند ڪندا آهن هتي ڊوگ هجي ها ته هتي لفظ ايس جو اضافو ڏيون ها ورم ۾ ليڪن هتي ڊوگس آ يعني ڪي ڪيترا ئي ڪتا ٿي ويا انهي لاء اسين ورب ۾ اضافو ناهي ڪيوسين هتي هي پليورل آ نه ڪي سنگيولر هي ڇا آهي هتي ڊوگس پليورل آ. انهي کان علاوه the earth goes around the sun earth ڇا آهي زمين ڇا آهي سج کي چڪر لڳائيندي آهي ته هتي ارٿ يعني ڪه سنگيولر آ هتي اسين ڇا ڪنداسين گوز ڏينداسين. انهي کان علاوه پنهنجي مائنڊ ۾ ڪرو ته ڪٿي به نالو هجي ۽ پويان نالي جي پويان ايس نه هجي يا اهو سنگيولر هجي ته هتي اسان ورب ۾ ايس يا اي ايس جو اضافو ڪنداسين. ناڪاري، Negative، negative جي فارميشن ڇا آهي؟ اوهان ڏسي وٺو. نيگيٽو جي فارميشن آ سبجيڪٽ جي پويان do not يا ڊز not اسان کي ايني هائو لڳائڻي آهي. Then first form of verb and then last object. Do not هاڻ هتي ڏسو اوهان ٺاهيو هڪ option do not and second option is does not هاڻ اسان کي اهو سمجهڻو آهي ته do not ڪيس ته استعمال ڪرڻو آهي ڊز not ڪهڙن سينٽنس سان استعمال ڪرڻو آهي هاڻ do not do not جيڪو اسان کي آء سان وي سان يو سان the سان ۽ پليورل نيم سان استعمال ڪرڻو آهي ۽ ڊز not اسان کي ڇا سان استعمال ڪرڻو آهي هي سان شي سان it سان ۽ then singular نيم سان اسان کي ڇا ڪرڻو آ ڊز not استعمال ڪرڻو آ سنگيولر نيم ڪي علي احمد اقبال هي ڇا آهن هي سنگيولر نيم آهي هن لاء اسين ڊز استعمال ڪنداسين اگر بواء آهي ته به ڊز استعمال ڪنداسين اگر بوائز ٿي وڃي ته پوء اسان کي do not ڪرڻو آهي نه ڪي ڊز not اميد اوهان کي هي به ڪليئر ٿي ويو هوندو اچھا ڪجهه مثال وٺون ٿا نيگيٽو جا ساڳوڻا ئي آهن. هتي ڏسو The sun does not rise every morning. هتي اوهان هڪ ڳالهه نوٽ ڪريو سن کان پوء ڊز not اچي ويو ته اسان ورب ۾ ڪو به اضافو ناهي ڪيو ڇا لاء آلريڊي ڊز ۾ اي يا ايس ايس جو اضافو آهي اي ايس جو اضافو ڊز ۾ اچي ويو ته اسان کي ورب ۾ ڪو به اضافو ناهي ڪرڻو. نيگيٽو ۾ اوهان کي ورب ۾ اضافو ناهي ڪرڻو ۽ آبجيڪٽ ائين ئي سيم رهندو آهي ته هتي اسان ڇا ڪنداسين سن ڇا آهي هڪ آهي ڪنهن جو نالو آهي ته اسان هتي ڊز not ڏينداسين do not ناهي ڏيڻو do not ڪٿي ڏينداسين جتي پليورل هجي جيئن ڊوگس ڊوگس ۾ اسان ڇا ڪنداسين پليورل آهي ته هتي اسان ڏينداسين do not do not plural آهي and then semi and sentence اميد ته توهان کي نيگيٽو به ڪليئر ٿي ويو هوندو and then last is interrogative يعني ڪي سواليا اهي جملا جيڪي سواليا هجن جنهن ۾ اسان کي سوال ٿيو سوال اسان کي ٿيو وڃي سوال اسان ڪيون انهي کي اسان چوندا آهيون انٽراگيٽو انهي جي فارميشن اهو آهي ته do يا ڊز اسان کي پهرين لڳائڻو آهي پوء subject and then first form of verb and the last object پر اسان کي هي ڳالهه ذهن ۾ رکو ته اوهان کي ڪوسچن مارڪ ايني هائو ڏيڻي آهي اگر اوهان سينٽينس جي لاسٽ ۾ ڪوسچن مارڪ نه ڏني ته اوهان جو سينٽينس ڪمپليٽ جيڪو آهي اهو غلط ٿي ويندو ڪريڪٽ ڪونه هوندو. هي ايگزامپل آهن سيم ئي سينٽينس آهن انهي لاء ته اسان هي سينٽينس انهي لاء استعمال ڪري رهيا آهيون تاڪه اوهان کي سمجهڻ ۾ آساني ٿئي. Does the sun rise every morning? هتي به ڊز ۾ اي ايس يا اي ايس جو اضافو ٿي ويو آهي ته اسان ورب ۾ اضافو نه ڪنداسين. ليڪن ڳالهه اها آهي ته هي ڊز پهرين سبجيڪٽ کان پوء ۽ پلس ۾ not جو اضافو، ليڪن not اسان هتي نه استعمال ڪنداسون، صرف هتي استعمال ڪنداسون ڊز، اهو به سبجيڪٽ کان پهرين، باقي جملو سيم هوندو. اينڊ then last ۾ اسان کي ڪوسچن مارڪ ايني هائو ڏيڻي آهي. انهي کان علاوه اگر جو پليورل هجن ته اسان کي do ڏيڻو آهي، do dogs, اچ do dogs ٿي ويو. انهي کان علاوه لو پلائنگ ان the water. هاڻي هتي سوال جي معنيٰ ڇا پئي نڪري؟ هاڻي هتي پهرين سوال جي معنيٰ سمپل پريزنٽ يعني ڪه افرميٽو ۾ ان جي معنيٰ هئي ڊوگس لو پلائنگ ان واٽر يعني ڪه ڪتا پاڻي ۾ کيڏڻ پسند ڪرين ٿا ايزيلي. انهي کان علاوه ٻيو جيڪو نيگيٽو ۾ آيو dogs do not love playing in the water ڪتا پاڻي ۾ کيڏڻ نه پسند ڪن ٿا. هاڻ هتي هن سينٽينس جي معنيٰ ڇا پئي نڪري؟ ڇا ڪتا پاڻي ۾ کيڏڻ پسند ڪن ٿا؟ ڇا زمين سج کي چڪر لڳائي ٿي؟ ڇا ولي انٽارڪٽيڪا ۾ رهي ٿو؟ اهي آهن سوال. ڇا سان اسان سنڌي ۾ ان جي سڃاڻپ آهي ڇا سان اهو جملو اسٽارٽ ٿئي ٿو. اميد ته اوهان کي هي ڪليئر ٿي ويو هوندو. اوهان کي صحيح سمجهه ۾ اچي ويو هوندو. اگر پوء به ڪٿي ڪو اوهان جو ڪوسچن هجي، ڪٿي اوهان جي ڪا ڊفيڪلٽي هجي، ڪا ڳالهه سمجهه ۾ نه آئي هجي يا مون کان مس ٿي وئي هجي ته اوهان مون کي ڪمينٽ ڪري پڇا ڪري سگهو ٿا. ليڪن منهنجي هڪ ايڪسرسائيز آهي جيڪا اوهان کي حل ڪري مون کي ڏيڻي آهي. ڪهڙي هي ايڪسرسائيز آهي هي اوهان وٽ فل ڪري فل اسڪرين شوٽ ڪري اوهان مون کي سينڊ ڪري سگهو ٿا. انشاء الله هاڻ نيڪسٽ يعني ڪه پريزنٽ ڪنٽينيوس ٽينس سان گڏ اينداسين. تيسين تائين خدا.